Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Tarbouyat مع l'Oustad Mohamed Boukhari. مرحبا بكم أعزائي الكرام عزيزاتي الكريمات في فيديو جديد على قناتكم تربويات مع الأستاذ محمد البخاري. في هذا الفيديو إن شاء الله دائما مستمرين في مرحلة الفروض، فروض المراقبة المستمرة، المرحلة الرابعة، الدورة الثانية، المستوى الخامس ابتدائي، الموسم الدراسي 2020-2021، واليوم وصلنا لاكتيفيتي دو لا غرامير ليكزومبل 4، نموذج رقم 4 من فرض من فروض اللغة الفرنسية، وكيخصو بالضبط l'activité de la grammaire pour le niveau 5e année de l'enseignement primaire. كنرحب بكل متتبع جديد عاد انضم للقناة ديالي، كنرحب بك وادعوك للاشتراك وتفعيل زر الجرس باش يبقى يوصلك جميع الفيديوهات اللي كنقدم. بالنسبة للمتتبعين الاوفياء اللي دائما مساندين القناة، زيدوا بارطاجيو القناة مع الاصدقاء والصديقات ديالكم باش القناة تحصد اكبر عدد من المتتبعين وان شاء الله اكبر عدد من المستفيدين والمستفيدات. اذا هذا الفيديو لكم، مرحبا بكم. إذن كما قلت لكم اليوم غادي نديرو إن شاء الله فرض من فروض اللغة الفرنسية بالنسبة للمستوى الخامس، النموذج رقم 4 من لاكتيفيتي دو لا غرامير. عندي واحد ليكزارسيس هنايا فيه 3 كاستيون سون تخي فاسيل، خاصكم غير تكونوا متابعين معايا. سويف افيك موا سيل فو بلي. دونك إكزارسيس، لا بخومييغ كاستيون، سولين لي زادفيرب دون لو تكست. غادي نسطر على إيش؟ على لي زادفيرب، لي زادفيرب دو طون دو ليو إي دو مانيير. دونك لي زادفيرب دون لو تكست. C'est très bien. Donc, adna le texte, wahda fait deux paragraphes. Ahmed et ses amis sont fermement convaincus qu'ils doivent préserver leur environnement. Aujourd'hui, ils ont décidé de passer la matinée à la plage pour qu'elle soit très propre et qu'elle puisse y jouer sans voir de déchets. Donc, à d'avoir le texte, on va chercher les adverbes et on va les souligner. Ahmed et ses amis sont fermement convaincus. Donc, ici, il y en a un adverbe qui est fermement. D'accord? Ça, c'est un adverbe. Adverbe. D'accord? Ahmed et ses amis sont fermement convaincus qu'ils doivent préserver leur environnement. Donc, fin de la première phrase, adna l'adverbe, c'est fermement. Aujourd'hui, ils ont décidé de passer la matinée à la plage pour qu'elle soit très propre et qu'elle puisse y jouer sans voir des déchets. Donc, adna aujourd'hui, c'est un adverbe. Adverbe, adverbe du temps, ça fait. Diel ezemen, aujourd'hui. Ils ont décidé de passer la matinée à la plage pour qu'elle soit très propre et qu'il puisse y jouer sans avoir de déchets. Donc, il y en a très. C'est un adverbe aussi. Adverbe. Donc, il y en a le texte. Il y a trois adverbes. Adverbe, il y en a fermement. Il y en a aujourd'hui. Il y en a très. D'accord? Il y en a très. Donc, ce sont des adverbes. D'accord? On passe maintenant à la deuxième question. Suivez avec moi, s'il vous plaît. Dans les phrases suivantes, entoure l'adjectif attribut du sujet. Donc, l'adjectif attribut, radin d'ouraile. Et souligne l'adjectif épithète. Ou l'adjectif épithète, radin strole. Ça fait. Donc, radin strole, radin d'ouraile. C'est bien. On dit quatre phrases. Quel paysage désolant! Les chercheurs semblent optimistes car les découvertes sont excellentes. Cette grande forêt est très propre. La petite fille est intelligente. Donc là, on va chercher les verbes, ou bien, pardon, on va chercher l'adjectif épithète et l'adjectif attribut. Quel paysage désolant. Donc désolant, c'est l'adjectif. D'accord. L'adjectif, wesh épithète ou l'attribut, je rentre la ran. Donc, désolant, c'est un adjectif épithète. Le nom qu'il qualifie, ouad. Le nom qu'il qualifie, ouad. Le nom qu'il qualifie, ou l'adjectif, ouad. Donc, c'est un adjectif épithète. Ça fait, c'est un adjectif épithète. C'est un adjectif épithète. Ok. Les chercheurs semblent optimistes car les découvertes sont excellentes. Regardez, le nom « wa découverte ». Ah ouais, le nom « wa découverte ». L'adjectif « wa excellente ». Excellente. Donc, je vais vous dire, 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 l'adjectif, mais le nom, c'est le verbe « être », verbe d'état. Ça fait « me frog ». Il y a une machine,
كاين لو نو هنايا ولا ادجيكتيف قدام نو كاين لو نو فيرب اتر عاد لادجيكتيف دونك هنايا اكسيلونت سي ان ادجيكتيف اتريبي صافي ان ادجيكتيف اتريبي La troisième phrase, cette grande forêt est très propre. On a deux adjectifs. Cette grande forêt, donc le nom, ou la forêt. L'adjectif, on a grande, là, ça, c'est un adjectif, c'est un épithète. On va dire, c'est un aller. Donc, pour propre, c'est un propre, c'est un aller. Et là, c'est un adjectif. Attribut, حيث ما لاصقش مع لو نو هو هذاك لو نو هو لادجيكتيف فينا هو دونك انا مفروق بواحد لو فيرب ديتا اتر صافي عندنا لا ديرنيير فراز لا بوتيت في اي انتيليجونت لا بوتيت في اي انتيليجونت دونك هنا عندنا في ن بوتيت بوتيت بعدا غادي نسطر عليها حتى ان ادجيكتيف ايبيتات انتيليجونت ندور عليها حتى ان ادجيكتيف اتريبيو ان ادجيكتيف اتريبيو حيت مفروق مع لو نو بواحد لو فيرب ديتا لو نو هو في صافي لو نو هو في سي بيان دونك هادشي اللي كاين دونك هنا عندنا ديزولونس تاع ادجكتيف ايبيتات حيت ما مفروقش مع لو نو هنا عندنا اكسيلونس تاع ادجكتيف اتريبي حيت مفروق مع لو نو بلو فيرب اتر هنا عندنا دوز ادجكتيف عندنا غراند تاع ادجكتيف ايبيتات حيت ما مفروقش مع لو نو فوغي و بروبر تاع ادجكتيف اتريبي حيت مفروق مع لو نو سي بيان هنايا عندنا لا بوتيت في اي انتيليجونت في سي لو نوم بوتيت سي ان ادجيكتيف ايبيتات حيت ما مفروقش مع لو نوم و انتيليجونت سي ان ادجيكتيف اتريبي حيت مفروق مع لو نوم بواحد لو فيرب ديتا داكوغ دوزو اخر كيستيون ا ديرنيير كيستيون سولين لي ادجيكتيف اي انديك سيل سون اتريبي دو سوجي او ايبيتات دونك غنستر على لي ادجيكتيف وغادي نقول واش اتريبي لا ولا ايبيتات بنفس الطريقه دونك غنسطر عليه وغادي نقول واش ايبيتات ولا اتريبي هنا قالوا لنا سطروا على الايبيتات ودوروا على الاتريبي هنايا ما قالولناش سطروا قالوا لنا سطروا على لادجيكتيف وقلنا واش اتريبي ولا ايبيتات مزيان اون مانيفيك جورني كومونس دونك هنا لادجيكتيف راه باين مانيفيك مانيفيك وغنسطر عليه لو نو فينا هو جورني صافي جورني دونك الا سطرت عليه وكان قدام لو نو دونك سي ان ادجيكتيف ايبيتات دونك هذا ايبيتات واضحة صافي il observe les petites marionnettes il observe les petites marionnettes فينا هو الادجكتيف petite le nom فينا هو marionnette هذا هو راه لاصق معاه دونك ايبيتات عاوتاني صافي le public est content le public est content le nom هو public l'adjectif هو content ماشي لاصق مع لو نو راه مفروق بواحد لو فيرب ديتا فيرب ديتا صافي دونك هنايا سي ان ادجيكتيف اتريبي كاتشي بسيط جدا خصكم غير تركزوا دونك هادشي اللي كان عندي في هاد لا فيديو اللي كان كيخص لاكتيفيتي دو لا غرامير ليكزامبل 4 بور لو نيفو 5 اني دو لونسينيمون بريمير كنتمنى انكم تزيدوا تدعموا قناه تربويات مع الاستاذ محمد البخاري بالاشتراك والضغط على زر الجرس باش يوصلوك جميع الفيديوهات اللي كنقدم كان معكم الاستاذ محمد البخاري والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته